Bismillah, elhamdülillah, ve salatu ve selamu ala Resulillah. Gelê xwişk û birayê ezîz, Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuh. Îro inşallah em ê ser emrekî mezin bisekinin, ser şertkî gelkî mezin em ê bisekinin. Ev şertê han, ev emrê mezin ke em bi cî neynin di îva îbadeta de, îbadetê ke em ji Xweda re azze ve celle dikin, ev îbadet ne meqbûl gelê Misliman. Ka bila ev şertê han çi gelê Misliman? Ev şertê han îxlas. Emelê ke tu ji Xwedê Teala re azze ve celle dike, çi îbadet be, çi hereke be, çi çûn û hatin be, gava ke tu ji Xwedê Teala re azze ve celle dike, lazim îxlas tê hebe. Gava ke nefs tê hebe û mezinayî tê hebe û ji bo xelkê tê hebe, ev emrê han Xwedê Teala azze ve celle ji te qebûl nake. Ji bo lo Xwedê Teala azze ve celle di hedîsa qudsî dibêje, ew hedîsa ke Îmamê Muslim xericandiye, Ebu Hureyre radiyallahu anhu dibêje, dibê Pêxember sallallahu aleyhi ve sellem gotiye, قال الله تعالى أنا أغنى الأغنياء عن الشرك فمن عمل عملا أشرك فيه معي غيري تركته وشركه. چه إنساني مسلمان كي بي قلت عمل كي بك قبل قلت هن كادجي بخوي تعالى عز وجل تيخ وي عملي دي خوي تعالى دبشت وي عملي جي برد معناه يقول خوي تعالى اشتغل هناك جبولة بيجي فقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. فعمل قبل اشراك تي هبه عمل قبل إخلاص تي تنبه خوي تعالى عز وجل قبولناك شنو يقولوا خوي تعالى عز وجل القرآن اللي آيات كده إنا أنزلنا عليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين. فاعبد الله مخلصا له الدين. يعني أبا عبادتك لازم خوي تعالى تنيرب يتهند خوي تعالى خصتنا خوي تعالى اشتا قبولناك. يعني أبين كان بين عبادتك وعبادتي مظن وقل ماشي. يعني قبل قبل شو بفكر لميش خلي تعالى قبولناك قبل قد زانت بتجبو نجبو خلي المشي يا قبل تجبو خلي المشي يبقى جبو خلق جي تبي بينه فلان كاس المشي فلان كاس المشي خل الجامعة كي إنت نفسها تجبو خلق سرت بتشتغل جبو خلق مدحة تمكن أمن البندا مدحة خلقين أمن البندا اشتغلي خلقين كسر وصفي ما بدل أم بس جبو أم خلي تعالى راضي بكل بخلي تعالى سيد وقت بردس يمسك خلي تعالى ما خلاص كده. يعني أن مين عجماي جانا الميج ديك تروجي ديك الزكاة تاخذ النفقة في سبيل الله طريقة خلي تعالى ضد وت بإنسان مسلمان بيرد كيف حاجة القديمة يجبوش يعني النفس يجبوش تيه يعني يجبو خلكيش ما تبك يعني قبل قد بخلق ثم منفعته التناقض ثم ضرته تبرح يا سبيبي والله فلان كسو قنجو فلان كسو مالي خد فقيرة فلان كسو علمي به فلان كسو جهاد في سبيل الله قبل نجبو خلي في ذات شيء برا دنيا بيصير تبشتغل تشفي تجيب جبولو قال أبو خلي تعالى يعني إنسان مسلمان أمكش يعني قبل المجدك تروجي دك تفاد أعمالك والله جبو خدي هنيئا لك شغل بك بس قبل نجبو خدي وخنا تعبي يعني قلت روجي دي خلي تعالى دفت وغير رجال تبردك قبل بيجي كرياتهم الميش بيجي كرياتهم خلي تعالى دفت برد يعني عمايدة تشقيس مزنبه بيجيك يشرك وريا كده خلي تعالى اشتغل هناك قال المسلمان لازم تشي نقابة خو نفسها خدها بسكن كاز بي البي ميجي شكير دكم كاز بي روجي شكير دكم كاز با برا قبل دمي كي فقير اجبو چ دمي از بي زكاة هان دم اجبو چ از بي حاجات انسان مسلمان كيف اجبو چ مكبر كي مظل الشارع جديد الجعدي جديد اما راش تبداني الي اجبو چ لو خلق والله فلاكس ما شاء الله باش وقنجو وخدمتها خلقيتك والله حياة راش بي كبري هاجي يعني خدا خص وي كبري دا علي يعني خدا خص بي درجة راش بي كبري دا علي لا لازم يبدا تجربة خدير يعني بصوري شو إنسان القرآن يخوين بيجي وخش دائما القرآن يخوين اللي قبل جنيت نجبو خدير القرآن تفيد جناك القرآن يخوين اشتغالي خدا عز وجل تخوين تفيد جناك البين قارشي بيجي مسلمان إنسان كي راش تبي كبري عن جعل دا علي وش نيتا بيجبو خدير إنما الأعمال بالنيات جبو كسر لنا قلب زاروك لنا قلب سيارة لنا قلب بيكاب لنا قلب عربة لنا قلب أبايا قبل جبو خدير وكر وتعالى عز وجل خير جيد نفسي البرد القرآن خير بيجينا هاتش ما نيتا نجبو خدير والبر راش في كيف سرجع لنا آلي وحديث بيخبر صلى الله عليه وسلم عن بالغ إماطة الأذى عن الطريق صدقة يعني قلت ش كبير كي تشكي بيه سرجع عليه ريا خلقي بدأ آلي ريا خلقي بيه جبو خدير صدقة شرطي قبل جبو له زارت بيه أبشر خلي تعالى تسجلني البرد إخلاص جبو خدير والبرد إخلاص نجبو خدير يعني بين أنا غير القرآن يعني بين جهاد في سبيل الله وجي مصدر عمل جي مصدر تنا اللي قبل إنسان مسلمان جهر بجهاد بيجي خلق على يبكي وخلق والله فلان كاس ما شاء الله قال كي شو جهاد في سبيل الله فلان كاس مير فلان كاس. Wesfî bidin yanî. Gava ku tu here ji bo xelk wesfê te bidin, ji bo xelkê wela mêr, ji bo xelkê wela tu çûyî cîhadê, ku tu ji bo îştexaliya xelkê û tu benda medha xelkê bi, wela tu xêra te jî nayê. Ji bo gava ji Pêxember sallallahu aleyhi ve sellem gotin, Ya Resulallah, الرجل يقاتل للمغنم yani gotin dirin cîhadê jî ne ji bo Xwedê dirin, dirin ji bo mal, ji bo pera, ji bo xenîma. والرجل يقاتل ليذكر ji bo xelk qalek nabikin. Pêxember sallallahu aleyhi ve sellem Got ku men qatele li tekûne kelîmetullahi hiyel ulya fehuve fî sebîlillah. Ku ê ge di cîhadê ji xalis ji bo Xwedê bike ew fî sebîlillah. Ew cîhad han ke ixlas lê hebe ew fî sebîlillah. Başqe ne fî sebîlillah. Em ê vegerin li mêjê. Li mêj ku tu xwe diteebînî, tu mêja sibê radibû, tu dev ji razana xwe berdid, dev ji ciyê xwe berdid, tu dev ji wê lehêfê berdid û wî çilî wê wê cemidandina han û tu radibî mêj dike. Û ava cemidî tu mêj dike. Li vir di çima çima tê medha ji bo xelkê tê ji bo çi? Lazim xalis bi bo Xweda Azze ve Celle. Ji bo Xwedê Teala Azze ve Celle Quran dibêje bi feweylun lil musallin الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. Xwedê Teala Azze ve Celle cezayê vanê ev yek nimêj dike dibê weylun lil musallin. Kî ne vê han? Weyl wa weyl wadin fi cehennem. Gogê hinek ulema dibêjin ware yani çemek yani newalek di cehnemê de yî gelekî kwîr û gelekî ezabê gelekî qewîn ezabê gelekî şedîd ezabê gelekî mezin in. Di vir de ji kê re ji wanê gilmêj dikin ne ji bo xwedê ji bo xelk wana bibînin. Di vir de gelê gerek em em li dînê xwe vegerin gerek em em bine ka em ji bo çi nimêj dikin em ji bo kê nimêj dikin. Xwedê Teala tedayî Xwedê Teala texluqatî ji bo ku tu ji Xwedê Teala Ezze we Celle bike. Gava tu çi qeys îbadeta wek me got tu çi qeys îbadetê bike û ne ji bo Xwedê Xwedê Teala ji te qebûl nake û di vir te têkeve derîkî mezin jê be deriyê riya yani riya çi yani xelk te dibînin ji bo ku xelk te bibînin û di vir de Xwedê Teala evaya şert şertek muhim e û esasî ye ji şurûtê îbadetê heya Xwedê Teala qebûl bike ew jê dibêjin el-îxlas û axir dawana elhamdülillahi rabbil alemin.